آہدے قرآن کوں تے کوئی نہیں جھٹلا سڳدا۔ قرآن آہدے رحماء بینہم تراہم رکعا سجدا، نص قطعی کولوں ثابت ہے۔ فرماوݨ والا وحدہ لا شریک ہے، جیندے اتے قرآن اترے، او تہاݙا میرا محبوب مصطفیٰ ہے۔ انہیں فرمائے کہ قرآن آہدا کھڑے صحابہ آپس وچ کھنڈ تے کھیر ہن۔ تے اساں تفرقے کیوں سٹی کھڑے ہیں؟ قرآن کھڑا آہدے، قرآن کوں تے سارے منیندے ہیں نا۔ 26 سپارہ اس آیت کریمہ دی تساں تفسیر چا پڑھو، اگر ایویں نہ ہووے ترجمہ تاں میں تقریر کرݨ چھوڑ ݙیساں۔ وعدہ ٻیٹھا کرینداں حضور دے منبر تے ٻہہ کے۔ فرمایا، رحماء بینہم تراہم رکعا سجدا۔ علماء نے لکھے تفاسیر دے اندر، رحماء توں مراد ابوبکر صدیق ہے، سب توں پہلے صدیق اکبر دا ناں قرآن نے گھدے۔ رحماء صدیق اکبر ہے، بینہم تراہم فاروق اعظم ہے، رکعا سجدا۔ جو ہے نا؟ سبحان اللہ۔ رکعا عثمان غنی ہے، سجدا علی المرتضیٰ ہے۔ اب معلوم تھیا، ابتدا بھی کیا ہے؟ صدیق اکبر کول تھئی ہے، انتہا علی المرتضیٰ کول تھئی ہے۔ قرآن نے ݙسا وی ݙتے، آپس دے کھنڈ کھیر ہن۔ قرآن نے ترتیب ہی ݙے چھوڑی ہے، پہلے صدیق اکبر ہے، آخری علی المرتضیٰ شیر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن نے ݙسا وی ݙتے، قرآن نے ترتیب ہی ݙسائی ہے کہ آپس دے کھنڈ کھیر وی ہن، پہلا صدیق اکبر حضور دا یار ہے۔ توجہ ہے نا میری بات ہے؟ اچا کرو سبحان اللہ۔ سبحان اللہ۔ ڈھلی ڈھلی تھوڑی سبحان اللہ تاں چاہ والی تھئی ٹھنڈے تھی ویسے۔ ول ٻیٹھے رہو آپ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نماز پڑھݨی نہیں اساں سارے۔ انشاءاللہ۔ عرض پیا کریندا ہم کہ صحابہ دے دل وچ اہل بیت دا بہت بڑا ادب۔ ہک ݙینہہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سئیں اپݨے حجرے پاک تشریف فرما ہن، کوئی میٹنگ پئی تھیندی ہئی، باقی صحابہ موجود ہن۔ امام عالی مقام امام حسین پاک تشریف گھن آئے۔ ٻاہر عمر پاک دے بیٹے کھڑے ہن، جیندا ناں ہے عبداللہ۔ حسین پاک پچھݨا کیتے، عبداللہ، اے ݙسا تیرے ابے حضور کتھ ہن؟ میں ملݨ چاہنداں۔ عبداللہ پاک نے عرض کیتے، غریب نوازا، ݙیکھو انہیں دا پیار ہے۔ غریب نوازا، ابا حضور میٹنگ وچ مصروف ہن، کوئی ڳالھ بات پئی تھیندی ہے۔ حسین پاک فرمایا، اچھا کوئی ڳالھ کائنی، جݙاں عمر پاک نماز پڑھیسن۔ کون پڑھیسن؟ انہیں شہزادے پچھوں پڑھی ہے، انہاں تاں جھڳڑا نہیں کیتا نا، ٻولیندے نہیں وے۔ عمر پاک نماز پڑھیسن، میں نماز پڑھݨ آساں، میں ملاقات کر گھنساں۔ انہیں مصروف ٻیٹھے، آپ واپس چلے ڳئے۔ عمر پاک ٻاہر آئے، تھوڑی دیر دے بعد پچھݨا کیتے نے، عبداللہ۔ جی بابا۔ فرمائے نے، ݙسا کوئی آیا ہا؟ جی ابا حضور حسین پاک آئے۔ عمر پاک دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ ݙیکھو انہاں دی محبت تے پیار۔ اللہ دی قسم ہے، جیڑھا کجھ صحابہ کوں ملے، انہاں دے دروازے توں، انہاں حسین پاک دے نانے دے دروازے توں ملے۔ ساݙا وی ایہو عقیدہ ہے۔ قربان ونڄاں، عرض پیا کریندا، عمر پاک دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ فرمائے نے، بیٹا، کیا تاں اندر آوݨ واسطے منع کیتا؟ ابا حضور کائنا، میں منع نہیں کیتا۔ انہیں پچھے، میں کہ ابا حضور مصروف ٻیٹھن۔ آپ فرمائے نے، چلو ظہر دے ویلے، ظہر دی نماز عمر پاک پڑھیسن، میں ملاقات کر گھنساں۔ میں کہ سوہݨا، تیکوں کون روک سڳدے، تساں تاں خود مالک ہو۔ سمجھو، اساݙا وی ایہو عقیدہ ہے، ساݙا ٻیا عقیدہ نہیں۔ اے کئی لوک ایسے ہوندے جیڑھا لڑا بھڑا تے پیسے بٹور کے چلے ڳئے۔ بس تساں اتھائیں دھاڑ دھاڑ کیتی، تساں ہزاریں دے نوٹ تے 500-500 دے نوٹ وی سٹیا کہ اے مولوی چنڳی تقریر کر ڳئے، جیڑھا لڑا ڳئے او چنڳی تقریر کر ڳئے۔ جیڑھا پٹڑی توں لہا ونڄے او چنڳی تقریر کر ڳئے، چنڳی اوہو کر ڳئے جیڑھا پاکاں دا ذکر کرے، انہاں دا پیار تے ادب تہاکوں ݙساوے، تہاݙے سینے وچ وی پیار آوے، محبت پیدا تھیوے، کوئی نمازی بݨ ونڄے۔ سمجھ نہیں آندی پئی؟ آپ دے اکھاں وچوں آنسو آ ڳئے، فرمائے نے، ابا روکیا تاں نہیں؟ پترا میرا سوہݨا، میری کیا جرات ہے، میں کیوں روکاں؟ فرمائے نے کہ ظہر دے ٹائم the فرمائے نے، مل گھنساں، ملاقات کر گھنساں۔ عمر پاک ݙٹھے، کافی دیر ہے، اڄے نماز the time نہیں تھیا، ہو سڳدے شہزادہ ناراض تھی ڳیا ہووے۔ ݙیکھو تاں سہی، شہزادہ ناراض تھی ڳیا ہووے۔ عمر پاک ٹردے ٹردے امام عالی مقام دے حجرے پاک تے پہنچن، دروازہ پاک تے پہنچن، ونڄ تے دستک ݙتی نے، حسین پاک ٻاہروں تشریف گھن آئن۔ مسلمانو، کتاباں وچ آندے، ہتھ جوڑ کے عمر پاک آہدے، غریب نوازا، ناراض تاں نہیں تھی ڳئے؟ ݙیکھو انہاں دی محبت۔ ول میں کیوں نہ آکھاں جو قرآن سچا ہے، رحماء بینہم تراہم۔ جاتا۔ نبی سئیں فرمائے، اللہ دا قرآن آہدے، آپت دے کھنڈ کھیر ہن، آپت انہاں دے محبت ہے، انس ہے، رغبت ہے۔ عمر پاک ہتھ جوڑی کھڑے ہن۔ میرے پیر حسین پچھݨا کیتے، فرمائے نے، عمرا خیر تاں ہے، تیݙے کولوں پہاڑ وی ݙردن۔ فرمایا، توں میرے دروازے تے آ کے ہتھ ٻدھی کھڑیں۔ قربان ونڄاں، عمر پاک آہدے، سوہݨا، او ٻئی ڳالھ ہے، پر توں نبی سئیں دا شہزادہ، اگر تساں ناراض تھی ڳیو، ساݙا کیا بݨسی؟ قیامت دے ݙینہہ میں تہاݙے نانے کوں کیا جواب ݙیساں؟ جیڑھی عزت ملی ہے، عظمت ملی ہے، مقام ملے، ایمان دی دولت ملی ہے، تہاݙے نانے پاک دے دروازے توں خیرات ملی ہے۔ اے انہاں دا عقیدہ ہا۔ تے ساݙا عقیدہ، ساݙا عقیدہ تے ایمان نال اکھائے، ناراض نہ تھیوو، ہتھ جوڑی ٻیٹھاں، ٻئی وار بے شک نہ سݙو۔ حسین پاک ݙاڑھی مون ہا؟ تساں تاں آہدے اساں جی ݙاہ کوئی حسین دا اے کریندوں، فلان کریندوں۔ حسین پاک ݙاڑھی مون ہا؟ کیا پیار ہے تہاکوں؟ افسوس دی ڳالھ ہے، ایں زبان نال ڳالھ کریندے لوکیں کوں شرم نہیں آندی۔ حسین پاک بے نماز ہا؟ تہاکوں والے کیڑھا پیار تھی ڳئے؟